اٺين ڏينهن پوءِ پارت جي چئي ڇڏيان. پاڙي ۾ آهي نه؟ خبر نه آهي. ڀائو پيرل هن جو ديدار ٿو ڪرائي. ها، وڏو خفتي آهي، شوقين آهي. گهڻن سالن کان شوق آهي توهان جو سائين؟ سائين هاڻي. هاڻي پيريءَ ۾؟ ها سائين، فوجي ويو هتو گهر ته شام ڪونه ڇڏيائون. اڇا، ڪهڙو آهي؟ ڪارڙو. واهه، خوراڪ ۾ ڇا ٿا ڏيوس؟ بيهه، مڱن جي دال. اڇا، پاڻي ته ڪونهيس؟ نه ته پاڻي ڪونهي. پاڻي وجهي ڇڏيو ني. اڃو ٿيو آهي الائي ڇا، يا گهٽ پيئندو آهي پاڻي؟ گهٽ پيئندو آهي. ٻولايوس. سهڻو آهي ماشاءالله. جي سائين. ڪنڌ ڳاڙهو. بيوفا ذات آهي. بيوفا. معنيٰ جي ڪڍيوس ته ڀڄي ويندو؟ ڀڄي. اڇا، معنيٰ آزاد خيال آهي. آزاد. ڪاٿون ورتو هو؟ سائين ان کان بچڙي کان ورتو محمد مراد پٽ کان. هن جا پئسا. ڇوڪري جو تتر هيس، تتر وري جو ڏنائين. پوءِ جو وري پني ويو ته اوڏو وري تتر ٻيو وٺيو آيو. ڪونه ٿو ٻولي. ڇوڪري جو ننڍڙي ٻار جو. گهڻا پئسا هيس توهان جا؟ 12,000. پوءِ انهن ۾ ورتوس. وڏي ڳالهه، ڍور جي رقم. باقي مزا. هي معنيٰ هن جون ڇا ٻوليءَ جا مقابلا ٿيندا آهن؟ ها سائين. توهان ڪاٿي هن کي لاٿو آهي؟ اڃا ڪونه لاٿو. اڇا. اڃا ڪونه لاٿو. لاهيندوس؟ نه سائين، اهڙو ڪونهي رکڻ جهڙو اڃا. اڇا. جي. ٻيا تتر اهي اڇو تتر جيڪو آهي ايراني، اهي معنيٰ ويڙهه جا آهن. اهي ويڙهه جا آهن. ۽ هي ٻوليندا آهن؟ هي ٻوليندا شرط تي. هاڻي 50,000 تي 60,000 ۾ ٿي شرط. کٽي ويو تتر. 50,000؟ 50,000. اڇا. جي. وڏي ڳالهه آهي. اتي ئي وري مالڪ تتر اهو ئي لک تي ڏنو. وڪيائين؟ وڪيائين. معنيٰ 1.5 لک ڪمايون ويو. 1.5 لک ڪمايون گهڙيءَ گهڙيءَ. بس معنيٰ هن وٽ ٻيا به تتر هوندا؟ ها سائين، ٻيو تتر هيو. صحيح. شوق جي باهه ئي ڪانهي سائين. ها سائين، شوق جي وري ڪهڙي ڳالهه ڪجي. بند ڪيو سائين؟ بس بند ڪيوس ڀلي.